دی شناخت ختم کیتی، جئیں صوبہ ملتان ختم کیتا، جئیں اتھوں دی ثقافت کوں ختم کرݨ دی کوشش کیتی، اساں اوندے اتے ست لعنتاں بھیڄیندوں۔ اساں اڄ وی رنجیت سنگھ دی اولاد جیڑھی ہیں خطے تے قابض ہے، اساں ہوں کنوں جان چھڑاوݨ واسطے جیڑھی سرائیکستان صوبے دی تحریک چلی وئی ہے، انشاءاللہ ایکوں روز بروز اساں اگر اوہے جذبے گھن تے آؤں، اوہے خان مظفر شہید والے جذبے گھن تے آؤں، جنہیں ملتان کوں بچاوݨ واسطے اپݨے پنج پتر اور ہک دھی قربان کر ݙتا، جئیں آکھیا جو ملتان دے کنجیاں میݙے ڈھڈ اچ ہن، اپݨی جان قربان کر ݙتی۔ اور اساں اڄ دے ݙینہہ حافظ جمال اللہ ملتانی کوں خراج عقیدت پیش کریسوں، جنہیں ہیں ملتان کوں بچاوݨ واسطے خان مظفر شہید دا نال تھئے اور اتھاں جتھاں وی حملے تھیندے رہ ڳئے، انہیں دے وچ شانہ بشانہ انہیں دے نال لڑدے رہ ڳئے۔ دوستو، میں منتظمین کوں مبارکباد ݙیساں کہ ایں موقع تے اڄ دے تقریب سجائی نے، لیکن نال نال اپݨے دل دا ہک احتجاج وی ریکارڈ کرویساں کہ اے سرائیکستان ڈیموکریٹک پارٹی نے اظہار یکجہتی کیتی ہے، سرائیکستان قومی اتحاد نے اظہار یکجہتی نہیں کیتا۔ ہوندی نشانی بینر نظردا کھڑے۔ شکریہ۔ بہت شکریہ عنایت اللہ مشرقی صاحب۔ مشرقی صاحب، تہاݙا صحیح آہدے پئے ہو، قلعے دے اتے میں موجود ہامی، میں اپݨی جماعت دی نمائندگی وی کیتی ہے، سارا کجھ کیتا ہے۔ پینافلیکساں نال یا بینراں نال یا فوٹو سیشن نال اے تحریک نہیں چلدی۔ اساں تحریک جیویں چلیندے پئے ہیں، او ساکوں پتہ ہے۔ تہاݙے جذبات اپݨی جگہ، ٻہوں مہربانی۔ اچھا، میں شکریہ ادا کریساں سردار عرفان خان رند صاحب تشریف گھن ہن، انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ بلوچ کونسل دے آپ سربراہ ہن، چیئرمین۔ ہاں، چیئرمین۔ بہت شکریہ۔ میں پاکستان سرائیکی پارٹی دے نائب صدر ڈیرہ غازی خان توں تشریف گھن ہن اللہ وسایا خان لنگاہ صاحب پنڈال اچ ہن، میں انہاں کوں وی خوش آمدید آہداں۔ اور میں ہݨ گزارش کریساں سرائیکی شاعر جناب جاوید شانی صاحب کوں کہ او آسن اور اپݨا سرائیکی ترانہ پیش کریسن نواب مظفر خان شہید کوں خراج تحسین پیش کرݨ واسطے۔ جاوید شانی صاحب۔ جلدی سیل، جلدی کرو۔ جلدی۔ یہ سیل ہے نہیں نا۔ انصاری صاحب یار آ کھڑے۔ انصاری صاحب۔ شکریہ۔ میں اسٹیج تے ٻیٹھے سارے سرائیکی اڳواݨ جناب ملک اللہ نواز وینس صاحب، رانا فراز نون صاحب، بی بی نخبہ تاج لنگاہ صاحبہ، سردار رشید خان لشاری صاحب، جتنے وی اسٹیج تے دوست ٻیٹھن، سارے نظر ہک ݙوہڑا کریساں۔ توں لب چولیں پھل کر پمدن، میں چݨدی ہاں لب چول ٻیٹھا۔ میݙے کن سکدن تیݙی ٻولی کوں، میݙے کناں وچ رس گھول ٻیٹھا۔ ارشاد محبت میݙی کوں، توں نظراں دے وچ تول ٻیٹھا۔ تیݙے ٻولن وانگوں ماکھی دے، او میݙا ڈھول سرائیکی ٻول ٻیٹھا۔ لکھݨ آلا پین گھنسوں، ہݨ نہ صوبہ ملیا، نہ اساں کٹ کے گھن گھنسوں۔ ہک ٻیا ݙوہڑا۔ میݙے دل وچ درد سرائیکی ہے، میݙا ذہن اسیر سرائیکی دا، میݙی آندی نسل سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ میݙے سارے خواب سرائیکی دے، تعبیر ضمیر سرائیکی دا۔ میݙے سر تے ماء دا قرضہ اے، میں پیتے کھیر سرائیکی دا۔ سوہݨے پیر فرید دی نگری کوٹ مٹھݨ سلطان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سوہݨے پیر فرید دی نگری کوٹ مٹھݨ سلطان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سخی سرور ویندا پئیں توں دیرے تھی آیا ویں۔ لیہ، تونسے، بکھر دا وی سارا حال سݨاویں، سارا حال سݨاویں۔ بھاول پور وی جیندی اے ساݙی جان، ساݙی ملتان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سئیں ظہور احمد دھریجہ صاحب تشریف گھن آئن، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ بہاول پور توں سردار خادم حسین مخفی صاحب سرائیکی شاعر ہن، آپ وی تشریف گھن آئن۔ غلام فرید کنیرا صاحب وی تشریف گھن آئن، میں انہاں کوں وی خوش آمدید آہداں۔ حاجی عید احمد دھریجہ صاحب وی تشریف گھن آئن، انہاں کوں وی میں خوش آمدید آہداں۔ ہک ݙوہڑا ظہور احمد دھریجہ صاحب دی نذر۔ کرسی پہ گھن آئے ہو رہے۔ کرسی چا بابا۔ اوئے کرسی گھن آئے۔ مائیک، سپیکر۔ ہک ݙوہڑا ظہور احمد دھریجہ صاحب دی نذر۔ توں لال گلاب دا پھل سوہݨا۔ دھریجہ صاحب، میں تیں توں صدقے تھیواں، پیا جڳ سارے تے راج کرے، کدی سر نہ تھیوی نیواں، کوئی آوے نہ تکلیف تیکوں، تیݙے ناں دا زہر میں پیواں۔ دل نور توں شالا نت جیویں، میں جیواں یا نہ جیواں۔ سخی سرور ویندا پئیں توں دیرے تھی آیا ویں۔ لیہ، تونسے، بکھر دا وی سارا حال سݨاویں، سارا حال سݨاویں۔ بھاول پور وی جیندی اے ساݙی جان، ساݙی ملتان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ شکریہ۔ غلام فرید کنیرا صاحب، مہربانی۔ ٻہوں شکریہ جاوید شانی صاحب۔ ملک سجاد صاحب۔ اور اڄ دا ایں تقریب دے وچ ملک ذوالنورین بھٹہ صاحب پیپلز سرائیکی پارٹی دے صدر ہن، تشریف گھن آئن، اساں انہاں کوں welcome آہدے ہیں۔ میں پاکستان سرائیکی پارٹی دے نائب صدر اللہ وسائے خان لنگاہ صاحب کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آسن اور اپݨے خیالات دا اظہار کریسن۔ اللہ وسائے خان لنگاہ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ساتھیو، اڄ دا ݙینہہ 2 جون، رنجیت سنگھ پلیت دی ملتان دے اتے جارحیت، اوندا ظلم و ستم، انہیں ملتان دے اتے پا ݙتی اور انتہائی افسوس دے نال جو اوں ظالم دے، پنجابی ظالم دے ملتان دے قبضے دے بعد اڄ توݨی سرائیکی وسیب ولا اوں اپݨی اوں ار اچ نہیں آیا۔ اوں اپݨی جیڑھی اوندی او شان و شوکت ہئی، او حالی تک اوں اپݨی واپس نہیں گھدی۔ اور عرصے توں گھن لا ہݨ تک اساں ایں پنجابی قبضے گیریں کولوں جان چھڑاوݨ خاطر مسلسل جدوجہد کریندے پئے ہیں۔ دوستو، ساتھو، تساں تمام دوستیں دا جذبہ قابل تقلید اور سٹیج تے ماشاءاللہ سارے سرائیکی پارٹی دے قائدین موجود ہن، ساݙے اپݨے پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر سئیں اللہ نواز وینس صاحب، بی بی نخبہ تاج لنگاہ صاحبہ اور خواجہ غلام فرید صاحب اور ٻئے دوست احباب سارے سٹیج تے موجود ہن اور اساں توقع رکھیندے ہیں ایویں اتحاد و اتفاق ساݙا قائم دائم رہسی۔ انشاءاللہ اساں صوبہ سرائیکستان دے قیام خاطر مسلسل جدوجہد کریندے رہ ویسوں۔ میں ڈیرہ غازی خان توں تازہ تازہ ہݨ آیاں اور اتھاں اساں مظاہرہ کر کے آئے ہیں۔ پلیت رنجیت سنگھ دے خلاف، پنجابی اسٹیبلشمنٹ دے خلاف، پنجابی قبضہ گیری دے خلاف اساں ڈیرہ غازی خان دے مظاہرہ کر کے اور جناب تہاݙے ایں پروقار تقریب وچ وی شرکت کرݨ خاطر، اساں تہاݙے نال محبتاں ونڈاوݨ خاطر ڈیرہ غازی خان توں اساں وی آ ڳئے ہیں۔ دوستو ساتھیو، تساں اساں جے توݨی متحد و متفق نہ تھیسوں اور اساں بالکل ہک سیت تے صرف صوبہ سرائیکستان دے قیام دی خاطر اساں ہک نقطے اتے کٹھے نہ تھیسوں تے ساݙی جدوجہد شاید ایویں توڑ توڑ نہ پڄسی۔ لہذا میݙی گزارش ہے تمام پارٹی دے قائدین کوں وی کہ جیویں ہݨ انہاں نے محبت دا مظاہرہ کیتے، پورے وسیب دے وچ جتھ جتھ انہاں دے پارٹی دے کارکنان ہن، او جیڑھے کوئی مشترکہ ݙیہاڑ ہووے تو او مشترکہ سئیں رشید خان لشاری ساݙے سرائیکی وسیب زادے، انہاں دی محنت کاوش، انہاں دی محبتاں کوں سلام جو اتھاں انہیں سارے قائدین کوں اتھاں ہک جاہ تے آن کے کٹھا کیتے نے۔ اور تساں دوست احباب محبتاں ونڈیندے پئے وے صوبہ سرائیکستان دے قیام خاطر۔ تساں پنجاب کوں، تساں حکومت کوں، تساں پنجابی اسٹیبلشمنٹ کوں، تساں دنیا کوں ݙسیندے پئے وے جو اساں صوبہ سرائیکستان دے قیام خاطر اساں کٹھے ہیں۔ اور اے رنجیت سنگھ دا قبضہ، نواب مظفر خان شہید دی شہادت رنگ گھن آسی اور اساں انشاءاللہ، انشاءاللہ صوبہ سرائیکستان دا قیام، جیویں جو ساکوں بیرسٹر تاج لنگاہ نے فلسفہ ݙتا ہئی، جیڑھا سبق انہیں ساکوں ݙتا ہئی، پرامن فلسفہ، اساں پرامن طریقے دے نال صوبہ سرائیکستان دے قیام دی جدوجہد مسلسل جاری رکھسوں اور انشاءاللہ ساݙی جدوجہد نال صوبہ سرائیکستان دا قیام عمل وچ آسی۔ مہربانی، شکریہ۔ ٻہوں شکریہ۔ میں اڄ دی تقریب دے وچ رضوان قلندری صاحب، جھوک چینل دے ایڈیٹر، تشریف گھن آئن اور میں انہاں دا اتھاہ دل دی گہرائیاں نال خوش آمدید آہداں کہ انہاں نے ہمیشہ سرائیکی قوم دے نال انہاں جیڑھے یکجہتی دا اظہار کیتا ہے، بڑی کوریج ݙیندے ہن اور سرائیکی قوم پرستاں دے وݙے وݙے انٹرویو بݨا کے یوٹیوب چینل دے اتے چلائے نے۔ انہاں دے واسطے بھرپور تالیاں ہک دفعہ مریسو۔ اور دوستو، تھوڑا جیہاں اے ہے کہ تقریب دے وچ جوش و جذبہ وی پیدا کرو کہ میں نعرہ مراواں تاں اوندا جواب وی ݙیسو۔ پنجاب توں گھنسوں، پنجاب توں گھنسوں، لاہور توں گھنسوں۔ اے اسٹیبلشمنٹ تک پیغام جیڑھا ہے او ضروری ہوندا ہے میڈیا دے ذریعے اور اتھاں ایجنسیاں دے ذریعے ونڄݨا ضروری ہوندا ہے۔ تاں میں ہݨ اڄ دی تقریب دے وچ سجاد ملک صاحب کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آسن اور سرائیکی گلوکار ہن، بہت وݙے ناں ہے ملتان دا، سجاد ملک صاحب تشریف گھن آون سٹیج تے۔ میں شریف خان لشاری صاحب دا انتہائی دل دی اتھاہ گہرائیاں توں مشکور ہاں۔ اڄ میکوں انہاں نے آکھے کہ ضرور آوݨے، میں انہاں دا حکم سر اکھیں تے رکھ کے آ ڳیا اور میں حق ادا کریساں۔ اذان دے ݙو الفاظ مک ونڄن تے ول میں تہاکوں ہک ݙو ݙوہڑے سݨوینداں۔ ساکوں پنݨ دا کوئی شوق نہیں، تیݙی دید کیتے ودے پندے ہیں۔ کدی در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پندے۔ کہیں خیر چا پائی کشکول دے وچ، تے کہیں جھݨک الائے ودے پندے۔ دلنور پنݨ کوئی پیشہ نہیں، تیرے پیار پنائے ودے پندے۔ اپݨے ہووݨ دا احساس تاں ݙیواؤ نا۔ یار کوئی داد ݙتی کرو۔ نانگاں دی شادی تے پھوکے تے پھوکا۔ ہیں؟ تھوڑا جیہا تاڑی تاں مارو چا۔ سیل مکدے پئے نا ہݨ۔